كلمات الشاعر أبو تميم الأفجم، أداء عبد الكريم سليمان. يلا لا انت الرجال العزيزين صوان الأنفس رافضين المذلة، الليل غيرك ما يصيروا ذليلين، ولو عليهم تلقي الأرض حمله الحامدين الشاكرين المصلين، بيض النوايا لا القلوب المغلة من حاربوا الدنيا وباعوا بتمكين واستحملوا جور الحياة المملة، وفضلوا بالعز يكتاتوا الطين ولا فتاة الخبز ذي فيه ذلة، وفضلوا بالعز يكتاتوا الطين ولا فتاة الخبز ذي فيها ذلة، لم يحنوا الهامات للمستضيمين ولم يبالوا بالمنافق وفعله، ولم يحطوا في محط الدنيئين ولم يبيعوا عزهم بي عمله، ما غير صاروا في إعداد العصيبين وامثالهم بين المخاليق قله، داسوا على جمر المعاناة حافين وتحملوا ذي مقدر العيس حمله، وشربوا امرار المعيشة فناجين، وبالتصبر عالجوا كل علة ما مدت ايديهم الى ذو الملايين، ولا ترجوا فضل من قل فضله، ولا تبغوا حسان بالمن او الدين، ولا استدانوا صاحب الجمل جملة، ولا تشكوا بؤسهم للقريبين لان التشكي للمخاليق زلة. نعم الرجال اللي بهم مقتديين ذي من شيمهم ما يصيروا أذلة، عاشوا في الدنيا أعزة عفيفين ويغادروا منها أعفة أجلة، ويغادروا منها أعفة أجلة. وسلامتكم.